السلام علیکم، سب دوست بھرا ٹھیک ٹھاک خیر خیریت ہے؟ اور تائی ودے ہیں، اڄ مدنی والے تے ناشتہ کرݨ آئے ہاسے۔ تے اساں آکھیا ماشاءاللہ ایندا ناشتہ بہت زبردست ہے پیا، اساں آکھیا تھوڑا بھراواں نال شیئر کروں۔ تے مطلب ہے کہ تساں وی ونڄ کے ٹرائی کرو۔ اڄ سردی کجھ زیادہ ہئی۔ اساں آکھیا چلو گرم گرم جیڑھے ہے نا پوڑیاں کھادے ونڄن تے نال کجھ چھولے کھادے ونڄن۔ تے اے جوڳیاں دی ڳلی دے وچ ناشتہ ملدا وے۔ عمر بھائی، کیسا لگا آپ کو ٹیسٹ؟ وکی دوست نال ہے، کیویں لڳدا پیا تیکوں؟ زبردست، مزہ آندا پیا؟ بہت شکریہ عمر خان۔ خیر ہوئی۔ سو ناشتہ بہوں مزیدار ہئی، اللہ نصیب کرے۔ تو ناشتہ کر گھدا سے، ہݨ چاہ دی طلب تھیندی پئی۔ باقی دوست منتی کیتی سے، اتنے نزدیک رہندا ہے، اوں آکھیا او میݙے کول چاہ پیو، ویندے ݙیکھݨ اوندے کول چاہ پیندے۔ دوستو، آ ڳئے ہیں دوست کول چاہ پیوݨ، تے اوں نے نال ٻیا وی انتظام کر رکھیا ہے، کیک شیک تے بسکٹ، تے کہیں دے خلوص کوں نہیں ٹھکراوݨا چاہیدا۔ ساݙا خلوص نہ ٹھکرائے، تے میݙے چینل کوں لازمی سبسکرائب کرے، تے لازمی ونڄ کے ٹرائی کرے ناشتہ اتھوں، تے وت ساکوں ضرور ݙسائے۔ اوکے، ٹھیک ہے، بہت مہربانی، اللہ حافظ۔